бархилофи он ки имсол 1 сентябр ба рӯзи якшанбе ки истироҳат аст рост омад, вазорати маориф ва илми Тоҷикистон хонандагону донишҷӯён ва устодонро ба мактаб даъват кард. масъулини вазорат мегӯянд ба ҷои он рӯзи 7 сентябр яъне шанбеи оянда рӯзи истироҳат муқаррар карда шавад. омӯзгорону хонандаҳо мегӯянд барои иштирокашон дар рӯзи аввали таҳсил дастури вазорати маориф содир шудааст ва наметавонанд онро сарфи назар кунанд. волидон мегӯянд ҳанӯз тамоми ҷиҳози мактабии фарзандонашонро харидорӣ накардаанд. чизошон буд кардаги нестем, ҳамаша буд мекунем. بعد روز دوشنبه با درس روان میکنیم میبریم. مثلا چیاشون اولی نخریدیم؟ از ما سمکه طفلیاشون امورا اولی نخریدیم. این تصمیم وزارت معارف و علم در شبکه‌های اجتماعی باعث به واکنش‌های گوناگون شده است. برخی آن را پایمال کردن حقوق آموزگاران و خوانندگان دانستند، ولی برخی دیگر میگویند عادت شده است که کسی در روز یکشنبه به تحصیل نمیرود. اکثر همصحبتان رادیو آزادی که برخی حتی این خبر را از ما شنیدند اظهار ناراحتی کردند و گفتند در یک روز کسی دانشمند نمیشود. روز یکشنبه اگر درس شود با خوبتر میشود. اما به نظر میرسد که خودی مکتبخوانها از این خبر خوشحالند. معلمم را بسیارتر یاد کردم، مکتبم را، همصنفم را. اما این تصمیم وزارت را برخی هم به مشکل دیگر ربط میدهند. آنها میگویند در حالی که سر و صداها اطراف پولسیتونی از خوانندگان صنف‌های یک شنیده می شود، وزارت هم میخواهد این بحث به طرف دیگر کشیده شود. در روز استراحت درس اعلان کردن وزارت معارف باری نخست نیست. 2 سال پیش هم که مسلمانان تمام جهان عید قربان را تجلیل میکردند، هزارها آموزگار و خواننده و دانشجو در تاجیکستان به تحصیل جلب شده بودند. در تاجیکستان شمار خوانندگان مکتب‌ها حدود 2 میلیون است.